بسم الله. سوق الرقة 23/3/2024، قناة عمر الهنداوي للمواشي. اخوتي لا تنسوني تشتركون بقناتي على الفيسبوك، الصفحة الرئيسية هي قناة عمر الهنداوي للمواشي مسجل عليها، وعلى اليوتيوب عمر الهنداوي للمواشي. اهلا بالشيخ. لا مشيت العصر. سلام، حي الله، شلونك؟ اول ما بدنا نبلش بهالطلايين الولاية يا شباب. 25 وفوق دقاق. جعد. بس اشيل الربج والله ما يبيع هذا والله بس. طليان الولاية يا شباب، جعد تنباع على الفطيمة من 600 توصل لل 900، من 600 600 ألف لل 900 ألف جعد توصل. والخروف تلاقي ب 1100، 1,100,000، يعني 1,100,000 لل1,500,000. بعدين صار وقت الحز، يوم الناس تقطع مرايع وياخذون مشان مرايع زاد. شوف هذا حمداني. دعهم على اليت وعلى الاذان. راح اكل عقل وارجع. وين انت باي مكان؟ انا اسماعيل ابو نظارات راعيها. اسمع. اقول لك ابو نظارات بالتوميه. الجداية بايش عم بعد؟ البداية من الستة. السلام عليكم. سبعة وجوال. السلام. عليكم السلام. في هذا الحرشة. من 600 لل 700. من الستة للسبعة. من 600 لل 700. هذا شيء يسوى هذا. انتبه. وين اشترى ب 20 الله يبارك. لا بلا 18 بس. اما عمر بتاع 18 واحنا قلنا 18. قاعد تنطي 18 ونص؟ اي والله انك شره. اشترى ب 20 الله يبارك. شلونك؟ 25. تعطيه 1,850,000. بيش فصلت له يعني ياسر؟ 2,000,000؟ يستاهل. هلا حياك، شلونك؟ وبعدين زايد يشبه بورديات، زايد قاعد ينطونه 1,600,000 ويريد 2,000,000. ورادي. نفس الشيء نفس الشيء. لا مو نفس الشيء. روح السون نفس الشيء نفس الشيء. شفت من نهارين بالردود يقولون ما تصور الغنم الجنيه، ايه شباب اللي ينباع شيء قاعد ينسام وينباع اصوره، بس اجي اعلن عجل حجر غوث مي مسيومه، شو اريد اقول لهم؟ هذول ندفعهم بيهن 3 ملايين، 3 ملايين قراجير، بس قيمة بيهن لحم يعني، ها طبعا بيهن لحم طيب، الدفع بيهن 3 ملايين ويريد 3.5، الدلال قاعد يريد 3.5 ملايين بيهن. الجو مغيم ما شاء الله، قاعد تبخبخ مطر بس شيء بسيط، لانه ما تعرفون باي لحظة يطفى الجوال من المطر. خذ الفطاير. براجير زينات ولحمتهن زينة، يعني الحزل مثلهن ما بها لحم تنباع 2,700,000، 2,800,000. هالخرفان الورادي هذن. الحز في تجار منابج اليوم من منبج قاعد يدفعون حسبيهن 3 ملايين. دلال يطلب عليهم 35، 3 ملايين ونص يطلب. راح مجمرتين يعني التجار قاعد ينطونه 3 ملايين. خليل الجدي ايش اعطوك بيه والله؟ 16 ونص. مليون 650. شو تريد؟ يريد 18 مو ولا 17؟ واش ما يجي من الله زين. ما يدور يسرح الواحد، ما يحب يبيع الواحد. قال. ياخذه ما يبي يسرح. ايوه والله وقلنا لك. اللي يشتري من خليل دابة يا شباب يظل سارح بيها 3 اشهر، يا تجيب حقه يا تخسر شوي. عملي ما بعته هذا الفطاير ما بعته. ها. يا تجيب حقه بعد 3 اشهر يعني، يا تنكسر بشيء بسيط يعني. اخرى زين من عندي ما بعته. ايوه اخرى انكسرت شيء بسيطه هون هون. والله سرحني بفطايم مديحني. مو زين القلم. السلام عليكم. السلام ورحمة الله. شلونك عمي؟ شلون صحتك؟ الله يحفظك ويسر امرك. شو تقبل اليوم؟ والله لا شيء. خالص؟ نهائي. شلون ابوك 20 شيء؟ ولا شيء غير بس غير ظل بربج عندك تسليم حدا. لا شيء. هاي اليوم مو متقبل شيء خالص. كان نكمل مقطع ما بش. شلون اليوم؟ ما والله السوق زين، حركة ماشية حالها. زين مو؟ ابوي شنو الجواب؟ دفعنا 5 ملايين ونص. هاي؟ بعنا غنم 6 ملايين. هاي ندفع بيها 5 ملايين و500؟ ما شاء الله. وهذا يعطون 46 ثلاثة. الثلاث 46. هذا مع بعضهم وهاي 55. 4 ملايين و600. والشراي شيخ العرب ابو جاسم. 4 ملايين و600 ألف قاعد يندفع بينا الثلاثة. عمار بالله عليك شراي. هو أكثر حركة سوق اللحم له طلب. يمكن عملوا مقاطعين الفروج. ما عاد اقول لك. السلام عليكم. شلونك؟ تحياتي. شلونك؟ لا ظبط حلاسك ما عجل راهن نجوزك يعني. نجوزك يا ابن الحلال، لا ظبط حلاسك. ليش حاج عبد الله مجبرة؟ هذا الناس صار ب 42. 4 ملايين و200؟ 4 ملايين. ما شاء الله. بسم الله ما شاء الله حلوات وشكرها. بالله يا حلوات وشكر. هذيك درعم، هذيك عبسه مين شكر؟ نغير لونها ما يضر. البخاخ بجيبي. لا ما شاء الله طيبات والله. رجع تريد احمد؟ والله جاي اريد 85. 42 ونص. جاي انت جمعة والله تدلل علينا. جاي انت 75؟ اول جاي ينطي 7 ملايين ونص ويريد 8 ونص. بتجوز طبعا ها 8 ملايين ونص يريد. البث مباشر خير. باعنا هذا محمد؟ بيش؟ 48. 4 ملايين 800. كم واحدة؟ 4؟ 4 انباع 19 مليون 300 يعني 48 وربع. 48 وربع. 4 ملايين 4 ملايين و825 ما شاء الله. له طلب اللحم، له طلب. كلام. والنعم بالله. هاي من هذه كذا من هذه ولا من هاي؟ ومن هذه بس بدي لك على فخذها تقول فخذ عجل. والله تقول فخذ عجل. شايف شلون الحجاج يقول لك قول فخذ عجاجه، فخذ دجاجه هو يا ابني. ليش نفسك؟ بسم الله الرحمن الرحيم. 70 وثلاثة. مقدور عليه. تستافي منك. ما سامك. لا ما يصير 40، ما يصير. لا 40 يوم بدها 27 كيلو يا شباب، ما يصير. وين قلت لك راس مالها 40 والله ايش ما قلت لي صدق. رجع يريدون عليه ب8 ملايين وينطيهم 7، يعني يصير ل7.5 يجوز تبيعها. لكن يا بايا يصير. الله يخرب بيتك. الله يبارك لك. وزن. الله يبارك لك. رجع يريدون ب40 ورجع ينطيهم 70. ونعم بالله. شلون شلون صوتك؟ قاعد ينطونه 7,200,000 ويريد 7.5 مليون بجوز. هذا النيش قيمة لحمها دفع 7,200,000. والله على الغنم تاع. سبحان الله. طبعا مو على الكيلو، هذا كله على الواقف، يعني كله على الواقف. مو اشتريت؟ 5. 75. 35، 70. 70. تعرف زعل معي. ها ماشي. ايش قلت؟ ايوه. دحش على اليمين ما اشرت. انا لك ما هو كلام. بيش 75 صارت؟ 72 صار. 72 ما في الا 72 ما. الله يرزقه، يستاهل. تعال سجل. يا شباب، غنم جنيه ما دريت كثير بالسوق، ما اعرف بيش انباعت، بس هذا اللي قدرنا نصور لكم اياه. الله يجزاكم الخير والله يبارك بكم جميعا.